دروت و دراہ بات ئے گلیں راج۔ انچو کہ شما سرپد ات کہ ہمک راج کہ گلام بیت، نوآبادکار یا قبضہ گیر کہ راج سرا حاکمی کنت، آ راج چہ درہیں بنکی زند ءِ آسراتیاں زبہر بیت۔ آئی زمین، زبان، دود و ربیدگ، راجدپتر چیر تریت و گار بیت۔ آیانی مال و مڈی پلگ بنت۔ آیانی حاکمی، وت واکی، وتواجہی پچ گرگ بیت۔ آئی جان و مال ءُ عزت پادمال بیت۔ نہ آئی ءَ ہون است، گڑا گرگ و برگ و کشگ دور دیگ بیت، انچو کہ گوسپنداں کشنت و گار کننت۔ بلے ماں مہذب دنیا ءَ گوسپنداں ہم حق است، آہانی گرگ و گار کنگ یک جرمے بیت۔ ہمے وڑا گلامیں راج چہ ہمک حق ءَ زبہر بیت۔ بلوچ راج ہمے وڑیں جاوراں گوں دچار انت۔ بلوچ راج ءِ کشگ، گار کنگ ءَ ریاست ہچ چک و پد نہ بیت۔ بلوچ ءِ روزگار ہم بند کتگ تاکہ بلوچ بے وس بہ بیت، منی ہمک جائز و ناجائز ءَ بہ منیت، سرا جہل بہ کنت۔ قبضہ گیر وہدے کہ وڑ وڑیں پندل سازیت، ہمے وڑا کہ فرانسیسی الجزائریانی سرا کنت، فرانسیسی الجزائریاں تنگ کنت، رسانک ءَ رسانکدرانی سرا بندش جنت، ہما ریڈیو سرا ہم بندش جنت، ریڈیو گیس ناپید بیت تاکہ مخلوق ہچ سرپد مہ بیت، ہچ وڑیں آواز در مئیت۔ راشن ءَ بند کنت، دکاندارانی سرا بندش جنت کہ راشن بہا مہ کنیت، سرمچاراں راشن دیگ مہ بیت۔ مخلوق ءَ دو سیر آرت دنت پہ نوبت کہ سرمچاراں راشن مہ رسیت، کوہی جنگجو شدیگ بہ بنت، بلے مخلوق سیر ءِ آرت ءَ نیم ءَ وت وارت و نیم ءَ ماں شپ ءِ تہاروکی ءَ پہ وتی سرمچاراں سر کنت۔ ہمے وڑ مرچی گوں بلوچ ءَ بیگ ءَ انت۔ زیکیں روچ ءَ دشت کپکپار بارڈر ءَ مخلوق لوٹائینگ بیتگ کہ من ہمے وڑا شمئے بارڈر ءَ پچ کناں کہ شما ہرچ کجا کہ سرمچاراں گندیت، مارا ہال دئیت۔ پہ سرمچاراں کسی ءَ راشن آرت ءَ گرگ بیت، کسے وتی لوگانش جاہ مہ دنت۔ اگاں کاروائی بیت، من کار ءَ بند کناں۔ شما اگاں زہرشانی کت، گرگ بیت، سرمچاراں کئے کمک کنت، مارا ہال دئیت۔ بزاں پہ منی واستا مکبری بکنیت۔ پہ درمبے ٹیلا منی مکبر ببیت۔ چو کہ ہما شوانگ کہ کیوبا ءِ جنگ آزادی ءَ چے گویرا جنگ کنت، زخمی بیت، یک جاہے چیر بیت، یک شوانگے گندیتی و روت پوج ءَ ہال دنت، چے گرگ بیت، گڑا شوانگ جست کنگ بیت کہ بدبخت، اے مرد ءَ پہ شمئے عاقبت ءَ جنگ کتگ، ترا چے دشمنی گوں اے مرد ءَ بیتگ؟ گڑا ہمے پسہ دنت کہ ہمک وہد ءَ جنگی کتگ، پوج جہاز و توپانی توارا منی پساں شور کتگ، نہ چرتگ اش، من ہمے واستا مکبری کتگ۔ مرچی بلوچ ءِ ہمے حال انت۔ ملک وتی، کاربار وتی، بارڈر و سیمسر وتی، ڈنی باروٹی اتکگ، کاربار ءَ بند کنت کہ منی مکبری ءَ بکنیت یا کہ شمارا کار ءَ نیلاں۔ اے دژمن ءِ بے سوبی ءِ مستریں نشانی انت۔ ہما مردم کہ غیرتے است، حیائے داریت، زانت و شعورے است، اے وڑیں بے غیرتیں کار نہ کنت۔ دست وت وتی برات ءِ مکبری نہ کنت۔ ہما برات کہ پہ تئی باندات ءَ پہ جنگ کنگا انت، پہ تئی آجوئی وشحالی واستا کوہ پہ کوہ انت کہ اے ملک ءِ واجہ بلوچ بہ بیت، بلوچ وتی مال و مڈیانی واجہ ہدابند بہ بیت۔ وتی آؤکیں باندات ءِ پیسلہ ءَ وت بکنت، چہ گلامی ءَ آجو بہ بیت۔ بلے حیف پہ ہما مکبر و دلاراں کہ ہمے دژمن ءَ ہوار انت، وتی کلاہ و کوپگ ءَ دژمن ءِ بیج ءَ جنت، وتی مات ءِ سودا ءَ جنت، وتی پدریچ و باندات ءَ نقص دنت۔ اے وڑیں مکبراں نہ مات ہست، نہ گہار، نہ دین و مذہب، نہ انسانیت ہست۔ اے اسلامی کانودانی و دنیا ءِ درہیں کانودانی مجرم انت۔ مستریں مجرم ہما انت کہ وتی زمین ءِ گداری ءَ کنت و سوداگری ءَ کنت۔ اے وتی جنینانی پرواہ نہ کننت، دست دشمن اش پیش کننت۔ ایشاں پہ سرزمین ءَ نہ بیت، نہ پہ مات و گہاراں بیت۔ باید کہ ایشاں ماں اے زمین ءَ گزے زمین پہ کل کنگ ءَ اجازت مہ بیت۔